ارحم الراحمین۔ اللهم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعات وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ تاریخ میں اگر، تاریخ میں اگر شام کا بازار نہ ہوتا، بسم اللہ، تاریخ میں اگر شام کا بازار نہ ہوتا، شبیر کا عابد کبھی بیمار نہ ہوتا۔ یا رب، جی بسم اللہ، یا رب، تاریخ میں اگر شام کا بازار نہ ہوتا، شبیر کا عابد کبھی بیمار نہ ہوتا۔ یا رب کوئی مل نہ جائے پہچاننے والا، بازار میں سجاد دعا مانگ رہا ہے۔ غیرت کا خدا لکھا ہے تاریخ نے جس کو، ہر موڑ پہ پھوپھی کی ردا مانگ رہا ہے۔ مختار تخت تے آیا، پچھدا ٻیٹھے کوفے آلیو سچ اے؟ اڄاں حسن دا یتیم جیندا ہا تے لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ کوفے آلے آکھن ہا سچ اے۔ رووݨ آلے عزادارو، میں ݙساوݨا چاہنداں، صرف خون نہیں رنا، اتنے مصائب برداشت کیتن تیݙے چوتھے امام۔ میں ݙسݨا چاہنداں اے گھرانہ کریم کتنے۔ رووݨ آلے عزادارو، مختار تخت تے آئے تے پچھدا ٻیٹھے لوگو سچ اے؟ چھتری بازاراں اچ ہکا سوال کر کے آہدی رہی ہے، میکوں چادر ݙیو، میں مباہلے آلی زہرا دی دھی ہاں۔ میں بغیر ہی انتظار دے ݙو جملے تیݙے حوالے کرݨا چاہنداں۔ ملک صاحب ٻیٹھن، میرے بہت ہی پیارے بھائی سردار فیصل عباس خان، پیر عون عباس ربانی شاہ صاحب۔ رووݨ آلے عزادارو، امام حسین علیہ السلام دے قاتل ٻیٹھا قتل کریندے۔ جنہاں بزرگاں کوں سݨے، ہک ظالم مختار دے ݙر تھوں جنگلاں دے سفر کریندا، درختاں دے پترے کھاندا، چشماں دے پاݨی پیندا۔ تقدیر ایکوں اتھاں گھن آئی جتھاں امام سجاد علیہ السلام دے ڈیرے لڳے ہوئے ہن۔ ہک نوکر ہے جیندے ہتھ اچ تلوار ہے، او سڄے ویندے تاں آہدے اکبر دا بابا نہیں بھلدا، ݙو دریا واہندے پئے ہیں، توں تسا مریندا ریہیں۔ کھٻے ویندے تاں آہدے علی دی دھی نہیں بھلدا، سوال چادر جواب پتھر۔ اے سامݨے آ کے آہدے بندہ خدا، اے سامݨے کیندا گھر ہے؟ اے کیندے خیمن؟ فرمایا ایندا کوئی ہک نام ہے میں ݙساواں؟ کوئی آہدے رت رووݨ آلا، کوئی آہدے مسافر، کوئی آہدے مہاری۔ آہدے نہ، علی ابن الحسین۔ اے ظالم ݙر ڳیا، آہدے ہݨ تاں اوندے دروازے تے آ ڳیاں جیندی اکھیں دے سامݨے میں اوندا جوان گھوڑے دی زین توں لہایا۔ قدیمانہ عزادارو، بس اتھائیں میں ہک مختصر جیہا جملہ، اس بابا کنڈ کیتی ہے، پنجویں قدم تے ڳیا ہے جو چوتھا امام ہکل مار کے آہدے، منہال توں نہیں ڄاݨدا، اے ساݙا مہمان ہے۔ آہدے اس کوں روک۔ رووݨ آلے عزادارو، اے ظالم امام دے سامݨے آ کھڑے، میݙے کول اتنا وقت نہیں جو میں تیکوں تفصیلی مصائب سݨاواں۔ کمبدا کھڑے، جسم کمبدا کھڑے، پسینے توں شرابور ہے، کریم دا پتر ایویں سڄا ہتھ چا کے نا ایندے مونڈھے تے رکھ کے آہدے، نانا گھبرا نہیں، تے میں سجاد پچھداں، بکھا ہوویں کھاݨا کھواواں، تسا ہوویں پاݨی پلاواں؟ ظالم آہدے، سجاد میکوں پاݨی دا جام ݙے، میکوں تس کھا ڳئی ہے۔ رووݨ آلے عزادارو، امام ہکل مار کے آہدے، منہال پاݨی دا جام بھر ݙے۔ منہال پاݨی دا جام بھرے، ݙیوݨ دا ارادہ کیتے۔ آواز آندے، توں نہ ݙے، میں آپ ݙینا، اے میݙے بھرا دا قاتل ہے۔ رووݨ آلے عزادارو، امام سجاد پاݨی دا جام ݙتا ہے، ظالم پاݨی دا جام منہ دے نال۔ رووݨ آلیو، سجاد منہ کربلا آلے پاسے پھر ڳیا، ہکل مار کے آہدے، اکبر لال، منگ دعا، شالا میں مر ونڄاں۔ آواز آندی ہے، کیݙا غریباں، بھلا ہونے، بھلا ہونے یار، تیاری تاں کر، تھوڑا جیہا غریب بݨ نیاز حسین۔ زہرا دیاں دھیاں راضی ہونے، آہدے، آ میں تیکوں کھاݨا کھواواں۔ رووݨ آلے عزادارو، عزادارو، امام دسترخوان تے گھن آئے، آہدن توں ٻہہ، میں تیݙا کھاݨا چائی آواں۔ جتنے قدیمانہ عزادار ٻیٹھے ہو، میں اشارے نال جملہ پڑھݨا چاہنداں۔ رووݨ آلے عزادارو، امام اپݨے ویڑھے ٹرے، قیامت دا منظر آ، کیڑھی حالت ہے، کمر نون وانگوں جھکی ہوئی ہے، رت امام دی ودھی ہوئی ہے، جیویں 72 دی ماتمدار شام دی قیدݨ ݙٹھا ہے۔ جلدی دے نال مصلیٰ چھوڑے لڳی آئی ہے۔ سجاد دے کول آ کے آہدی ہے، ماں مر ونڄیں، وت رت کئیں روائے؟ جیڑھی آہدی جی نوکر بابا، نوکر علی دیاں دھیاں راضی ہونے۔ پتہ نہیں یار توں کیڑھے خیال اچ ٻیٹھا ہیں، جیڑھے عزادار روندے پئے ہو، ماتم کریندے پئے ہو۔ رووݨ آلیو، مولا دا زوار آں، دعا منگداں، جتنے ویݨ کر کے روندے پئے ہو، اے توڑی موت نہ آوی، جے توڑی اکھیں دے نال شام دا بازار نہ ݙیکھیں۔ رووݨ آلیا، او ڳلیاں ݙیکھیں، جتھاں ٻہہ ٻہہ کے ٹردی رہی ہے علی دی دھی۔ زہرا دیاں دھیاں راضی ہونے، جݙاں ویڑھے چ آئے، جگر تے میݙے امام دا ہتھ ہے، ہکل مار کے آہدا ہے، ہائے اکبر، ہائے اکبر دی جوانی ہے۔ جیویں جو 72 دی ماتمدار ٻیٹھی آئی، شام دی مکی ہوئی ٻیٹھی آئی۔ مصلیٰ چھوڑے، سجاد دے کول آ کے آہدی ہے، ماں مر ونڄیں، وت رت کئیں روائے؟ آواز آندی ہے، وت کوئی شام ہے، وت کوئی، اللہ امان، اللہ امان، زہرا دیاں دھیاں راضی ہونے۔ ہک لحظہ میݙے آلے پاسے ݙیکھ، تیکوں مہر آلا ویݨ سݨاوݨا چاہنداں۔ ہکل مار کے آہدے، اماں، نہ شام ہے، نہ نویں دربار، نہ نویں بازار ہے۔ او آیا جیں اکبر زین توں لہایا ہے۔ ہکل مار کے آہدی ہے، سجاد، جے اکبر دا قاتل مہمان ہے، ول کھاݨا میں آپ بݨیندی ہاں۔ رووݨ آلے عزادارو، پورے ست ݙیہاڑے سجاد دا مہمان رہیا۔ جے تھک نیوے پئے، تہاکوں شام دی ملکہ دا واسطہ ݙینداں، ٻول کے جواب ݙیوائے، کوݨ مہمان؟ بابا سکے بھرا دا قاتل مہمان رہیا۔ ݙوجھا سوال کرینداں، مہمان جو رہیا، کیندے ہتھاں دیاں پکیاں ہوئیاں روٹیاں؟ علم تے میݙا ہتھ ہے، اوندے ہتھاں دیاں پکیاں ہوئیاں روٹیاں، جیڑھی 18 سال برقعے اچ پلیندی، جیڑھی آہدی آئی، ظالما، میں کوئی سانگا کاݨ تاں، اللہ امان۔ علی دیاں دھیاں راضی ہونے، ستویں ݙیہاڑ ظالم دا ٻچہ آہدے، سجاد، میں اپݨے گھر وینداں۔ ہݨ اگر او عزادار سر چاوے جیڑھا آہدے مجلس عزا اچ وینداں، میکوں رووݨ نہیں آندا۔ خضر بھرا، مینوں منبر دی قسم ہے، جݙاں ظالم آکھے میں اپݨے گھر وینداں، امام زاد راہ چ آیا ہے، ہکل مار کے آہدے، اے دیناراں دی تھیلی ہے، سامݨے گھوڑا کھڑا ہی ہے، گھوڑے دی واڳ نپ، اپݨے وطن آلے پاسے ٹر ونڄ۔ اس علاقے آلیو، جیݙا جو ظالم آئی، دیناراں دی تھیلی زمین تے ڈھے پئی ہے۔ ظالم آہدے، سجاد، لڳدا ہے تیں میکوں سنڄاتا نہیں ہے۔ رت ودھ پئی ہے چوتھے امام دی ہے، تے رو رو کے آہدے، رت رووݨ والیاں۔